عسرت شوعاتي زي تسفونت كسمع كان كلهم تسفونت أهل أختي من أنت خجزو أجانين كذا قرب أباها لا كسمع كله زي تسفونت دما حدا سبك حق زكاة كفتن كله صبات نعيب زي ردان مغنيات علم نابسيول تخيد على زبل ورخو سمعهم زفتو تمرا مار تاريخ دير دري ماكلوسكيم علم مبزحتو أجزيه نمبزحتهم سبات زبلت ناي مخان تخلو سلزلوا تسفونت نمبزحتهم سبات اتزبلت وررد وي اسكوم يسايوم يخون انبر تسفا مغراز قبل بنا فولي سفرالو تسفا مغراز كاب تسفو مخان لعلي لوموديو بتوسخي زي تسفو مخان كاب تسفو مخان لعلي زيادة بليح مسيلكا كم تري يمسلكا زي تسفونت نامرخا بزيادة زمارخ كوينو كابتي مبزحتو غزيه كم نركسا زي مكنزاب زترغوم تسفونت نلعلي اقالبو زوهابيو كابزي قدمه مقصالنا جن تسفونت بلك عنتاي مخانو خنغلصو غبيو اتوم ناي بحق تسفوات سبات كل ነገር بلوص كخونيو زبل امنت يبلومن እዚ ድማ عقابات يو تسفونت ولاون ابي غعزخا عنقفات ابزهلولو اوان مس غزيه تصبق وصيت ناي مركاب تخولخا نربحخا مخانو مأمانيو اتي مبزحتهم سبات ننجرات زحشو نمقبارومن زيادة افريتن نخخونن امبر صقمات نخفطرو ايكونون نغو كابدق اسوم زبرابرو زبل قليل حسابيو مسرت تسفونت ات حساب زتحلالخ يكونن وحسنت ون يبلون ازي نمبزحتهم سبات مبزحتو غزيه اتزبل صرت عوي وررد وي سكوم يسايو كيلا استاستيك الزنبره نفسيهر هانس روزلينغ نزي بخال منجدي كمزي كبل قليصو والله أنا تسفو سباي كونكون أنا أزيعتوب كخون إخالي بهالي possibility يبل حجي بزعبات إن تسفو إن تحوز خوني كنزت نغالينا نسدما تسفى موراتيهم عسران تجعتن تحساس كلتشعن شومونتن عمت مرت اتعب زمناوي تاريخ نقوط أباز خفقت عبت أمززام نبرت أما العالم زنبر عداقاتات أكسيون زحتيلو نبري علماوي فاينانساوي سرعات معالتاوي بإنفيجي نيوزن كساقستيرو متن شغلت ألبونت دما نناشع يعرق نبري كابزي زخفق كمت زخقل أي مسلن أبزبهلو لزنبر أوان زا وول ستريت جورنال جن اتزرعنايو كقليلو منبارو اتزخفقنا كم زي تخست زحبر عنك أبنايك أدميت جاز أحتمت اتتصحوف نعمل خاختا ናይ ሓደ ኢጎር ፓኖሪን ዝተባሃለ ሩስያዊ ፕሮፌሰር ነይሩ እቲ ናይዚ ፕሮፌሰር ዚ ኣመለኻኽታ ምስ ብልሒ ጸሓፍቲ ሳይነሳዊ ልበወለድ ዝወዳደር ነይሩ ዘ ጆርናል ከምዚ ላ ጸሓፈት ፓኖሪን ከምዚ ዝስዕብ ይብል ኣብ ከባቢ መወዳእታ ሰነ ወይ መጀመርታ ወርሒ ሐምሌ 2010 ኣሜሪካ ናብ 6 ኣላስካ ናብ ቁጽጽር ሩስያ ክትመለስ ካሊፎርኒያ ማእከል ናይ ትንሱ ريبابليك كاليفورنيا زبلا أكال تشاينا وي أبتحتي صلوا تشاينا تمحدر جزءات كتكون تكساس ماكل نايتا نابي مكسيكو تسمبر وي أبتحتي صلوا تمحدر ريبابليك تكساس كتكون واشنطن ديسن نيويوركن أكال نايتا نابي حبرة أوروبا كتسمبر اتخل أتلانتيك أمريكا كخونا كندا نتن بروفيسور بانارين الريبابليك ماكلاي سمين أمريكا زبلن ناي سمين جزءاتات كتحز هواي دما أكال جابان وي تشاينا كتكون يايبل إذا هلولو وي قولت تغوزخون زرباي نبرن أب قداماي جز ناي تأب عالمنا زتخبرت فاينانساوي جزءات زتأنجده صحفي نيرون بزعبا قطوبا زي تصفو مخوان صبغيو نتنبيت ناي رئيز مساسل وي أبوكاليبس مخوان اون صبغيو تاريخ أبنت ناي قطوباوي من قلقال زقات من ترايزي كودا مبتتان زقات من هاجرات زملائيو أتي مساتي ناي كم بعال بانارين زع مسل زانتاتات أتي أنس أرزخون تصفو تنبياتات صحتي انتزي كوينو كم نبيات الطفات زوسد مخوانيو نتا أب موداتا شعند جعتا 104 زنبرت جابان نوسد تهاجر بخلو مداي بقطباوي باندسترياوي ببهلاوي بمحبراوي بتي أب كالاي كوينات عالم زقات أما سعرت ترميسا نبرت
ኣብ 1946 ዘጋጠመ ከቢድ ሓጋይ ንሓደ ሰብ ኣብ መዓልቲ ትሕቲ 800 ካሎሪ መግቢ ከም ዝድረት ዝገበረ ጥሜት እውን ኣኸቲል እዩ። ኣብቲ ግዜ እቲ ሓደ ጃፓናዊ ምሁር ኣብ ጋዜጣ ከምዚ ዝስዕብ ትሕዝቶ ዘለዎ ዓንቀጽ ክጽሕፍ እሞ ሕሰቦ ኩሉ ሰብ ርእሱ የቕንዕ። እዞም ሕጂ ዘለና ዕድመና ከይተወድአ እንከሎ ቁጠባና ካብቲ ቅድሚ ምዝዛምቲ ኩናት ዝነበሮ ባእሳት 15 ዕጽፊ ክዓቢ እዩ። ገምጋም ዕምርና እውን ባእስታት ዕጽፊ ክዓቢ እዩ። ዕዳጋ ኣክስዮንና ሰሓተ እንተዘይኮይኑ ዝኾነት ሃገር ኣብ ታሪኽ ሪኣቶ ዘይትፈለጥ መኽሰብ ከምፃልና እዩ። መጠን ሽቕረት ኣልቦነት ልዕሊ 600 ከይደየበ ንልዕሊ 40 ዓመታት ክንከይድ ኢና። ኣብ ኤሌክትሮኒካዊ ምህዞን ስርዓተ ምሕደራ ዋኒነ ትካላትን ብደረጃ ዓለም ኣብ ቅድሚት ክንስራዕ ኢና። ነዊሕ ኣብ ዘይኮነ ግዜ ኣዝና ሃብታማት ክንከውንን ንገለ ካብቶም ኣብ ኣሜሪካ ኣዝዮም ክቡራት ዝኾኑ ዘይንቀሳቐሱ ንብረታት ክንውንንን ኢና። ከምኡውን ኣሜሪካውያን ናይ ቀረባ ኣዕርኹትና ክኾኑን ነቲ ኣብ ቈጠባዊ ዘለና ርድኢታት ክቐድሑን ክፍቱንን እዮም ይብል። እቶም ነዚ ዘንበቡ ብሰሓቕ ምተፈሓሱ ነይሮም። እዚ ሰብዚ ዓቢድሎ እሞ ሓኪም ኣርእይዎ ድማ ምበሉ። እዚ ኹሉ ኣብ ላዕሊ ዘሎ መግለጺ ግን ኣብ ጃፓን ኣብ እዋንቲ ድሕሪ ኩናት ዝነበረ ወለዶ ብጭቡጥ ከም ዘጋጠመ ኣብ ግምት ኣእትዎ ኢኻ። ይኹን እምበር እቲ ኣንጻር ፓኖሪን ዘሎ መስትያት ንትስፍውነት ዘይከምቲ ንትንበያ ጥፍኣት ዕሽነት ይዘምስሎም። ካብ ትስፉ ምዃን ዘይትስፉ ምዃን ብዝያዳ በሊሕን ኣእማንን ይዘምስለካ። ንሓደ ሰብ ኩሉ ነገር ጽቡቕ ከም ዝኸውን ንገሮሞ ወይ ቅውም ነገር ከም ዘይብልካ ክቖጽረካ እዩ። ሓደው ድማ ብዓይነ ጥርጣሬ ክጥምተካ እዩ። ንሓደ ሰብ ኣብ ሓደጋ ከም ዘሎ ንገሮ ምሉእ ኣቓልቦኡ ክህበካ እዩ። ሓደ በሊሕ ሰብ ኣብ ዝቕጽል ዓመት ብ10 ዕጽፊ ክውስኽ ዝኽእል ስቶክ ከም ዝዓደገ እንተነጊሩኒ ብኡንብኡ ብሃም ኢለ ከም ዘይረብሕ ሰብ ክቖጽሮ እየ። ሓደ ብሃም ብዛዕባቲ ኣነ ዝውንኖ ኣክስዮን ብሰንኪ ናይ ሕሳብ ምትላል ናብ ዕንወት የምርሕ ምህላው እንተነጊሩኒ ግን ንነፍሲ ወከፍ ዝዛረባህ ቃል ጽን ኢለም ሰማዕክዎም። ዓብዪ ቁጠባዊ ምንቁልቋል ከጋጥም እዩ ንበል። ጋዜጣታት ብዛዕባኡ ኸጋወሓየን። ማእከላይ ዕቤት ቁጠባ ኣመዝጊብና ንበል። ብዛዕባኡ ዝግደሰሉ ሰብ ኣይክርከብን እዩ። ዓብዪ ቁጠባዊ ቅልውላው ይቐርብ ኣሎ ንበል። ብዛዕባኡ ኣብ ቲቪ ወግሒ ጸብሐ ክምደር ክትሰሚዕ ኢኻ። ጽቡቕ ግዜ ይመጽእ ኣሎ ወይ ዕዳጋታት ዕቤት ከመዝግቡ እዮም ወይ ድማ እዛ ኩባንያ እዚኣ ዕቑር ተኽእል ኣለዋ ዝብል ርኢቶ ሃብ። እቲ ካብ ወሃብቲ ርኢቶን ተዓዘብትን ዝመጸካ ልሙድ ግብረ መልሲ እዚ ሰብዚ ሓደው ሸያጢ እዩ ወይ ድማ ርከሳ ዘይንታዩ ብማዕዶ ኮይኑ ዝዕዘብ ሰብ እዩ ዝብል እዮም። ኢንዱስትሪ መልእኽተ ዜና ወፍሪ ነዚ ሓቂ እዚ ንዓመታት እዩ ዝፈልጦ። ኣብዚ እዋን እዚ ድማ ብኣንጻርቲ ኣብ ዝሓለፈ ክፍለ ዘመን ዕዳጋ ኣክስዮን ብ17,000 ዕጽፊ ከም ዝወሰኸ ዝርዳእ ሓቂ ብነቢያት ጥፍኣት ኣዕለቕሊቑ ይርከብ። እዚ ክንዮ ፋይናንስ ዝኸይድ ሓቂ እዩ። ማት ሪድሊ ኣብታ ዘ ራሽናል ኦፕቲሚስቲክ ዘርእስታ መጽሓፉ ከምዚ ዝስዕብ ኢሉ ነይሩ። መብዛሕትኡ ግዜ ቀጻሊ ዝጋዋሕ ናይ ዘይትስውነት ህርመት ከበሮ ንዝኾነ ናይ ዓወት ደርፊ ይውሕጦ እዩ። ዓለም እናሓሸት ትመጽእ ኣላ እንተ ዳኢልካ ገርህን ስምዒት ኣልቦን ክትበሃል ኢኻ። ዓለም እናሓሸት ክትከይድ እያ እንተ ዳኢልካ ከም ዕቡድ ክቖጽርካ እዮም። ብኣንጻሩ ዕንወት ዘይተርፍ እዩ እንተ ኢልካ ግን ሽልማት ማካርተር ጂንየስ ዋላ እውን ሽልማት ኖቤል ሰላም ከይተረፈ ክትጽበ ትኽእል ኢኻ። ኣብ ህይወተይ እቶም ፋሽን ኣምጽኦም ናይ ዘይትስፍውነት ምኽንያታት ተቐይሮም እዮም። እቲ ዘይትስፍውነት ግን ቀዋሚ እዩ። ሃንስ ሮዝሊንግ ኣብታ ፋክትፉልነስ ዘርእስታ መጽሓፉ ኩሎም ዝሓተትክዎም ሰባት ዓለም ካብቲ ብሓቂ ዝኾነቶን ላዕሊ ተፍርሕ ዝያዳ ዓመፅ ዝረኣየላን ተስፋ ዘይብላን እያ ኢሎም እዮም ዝሓስቡ ብምባል ይጽሕፍ። ደቂ ሰብ ኣብ ዕድሚኦም ኣብ ኩሉ ካብ ቁጠባዊ ዕብየት ክሳብ ሕክምናዊ ብርቂ ረኽበታት ክሳብ ካብ ዕዳጋ ኣክስዮን ዝርከብ መኽሰብ ክሳብ ማሕበራዊ ማዕርነት ማዕረ ክንደይ ገስጋስ ከመዝግቡ ከም ዝኽእሉ ምስ ተገንዘብካ ካብ ዘይትስፍውነት ንላዕሊ ትስፍውነት ዝያዳ ኣቓልቦ ክረክብ እዩ ኢልካም ሓሰብካ ይኹን እምበር ከምኡ ይኮነን። እቲ ዘይትስፍውነት ዘለዎ ንኣእምሮ ናይ ምምሳጥ ክእለት ቅድሚ ዘመናት እዩ ዝፍለጥ ነይሩ። ኣብ 1840ታት ጆን ስቱዋርት ሚል ከምዚ ዝስዕብ ጸሓፈ። እቲ ካልኦት ተስፋ ክቖርጹ ከለዉ ተስፋ ዝገብር ሰብ ዘይኮነስ እቲ ካልኦት ተስፋ ክገብሩን ከለዉ
تسفى زقور السباي ببزحات سبات كم لبام كم زرقية عزيبام اتحطو ازي سلمنتاين بخمي نتي بزعبا جنزب زلنا اتحساسبا يسألوا زبليو نتي حدوكوا عبود يلبون زبل حساب ندقامو ابتو مس جنزب زتأساسرو قودات زي تسفونت سلمنتاي أسدعي كم زخون زحبرو قبولات مخنياتات اللو مفلاطهم حقازيوم حدا خفالو بحرياون كوغد زي كلنيو كهنمان صلئي كسارا فلقتاوي درعي مخوانو يزارب كمزي لدما يتصحف نحاد حدو كنتاصر وي كمزن انكلو كام مخسب ندعلي كسارا يرى زي امونغو اوتاويانن الوتاويانن تصبيتات وي تموكرتات زلو زي ممططان فلقتاو تاريخ اللو اتوم كابن عدلات نحدقاتات بزبلص كم هصص وانين زقصرو هيوتاويان زحشه ناي منبارن مفراين عدلالهم نفاينانساوي زي تسفونت قليل لمدن زياده امان زغبرو حيده توسختي رقحيتات كنرينام اتحدي ገንዘብ ኣብ ኩሉ ቦታታት ስለ ዝርከብ ዝኾነ ዘጋጥም ሕማቕ ንኹሉ ሰብ ክጸሉን ኣቓልቦ ኩሉ ሰብ ክማርኸን ይኽእል እዩ እዚ ንበል ኣብ ኩነታት ኣየር ሓቅነት የብሉን ንፍሎሪዳ ዘጥቅዐ ህቦብላ ነ92 ሚእታዊት ኣሜሪካውያን ቀጥታዊ ጽልዋ የብሉን ዝኽሰት ቁጠባዊ ምንቁልቋል ግን ንነፍስ ወከፍ ሰብ እንተላይ ንዓኻ ክጸሉ ስለ ዝኽእል ኣቕልብ ኢኻም ናይ ሓደ ሚእታዊት ወሰኽ ዘርኣየ ኣክስዮን ኣብ ናይ ምሸት ዜና ብሕጽር ዝበለ መልክዕ ዝቐርብ ናይ ሓደ ሚእታዊት ምንቁልቋል ግን ሰፊሕ ሓተታ መብዛሕትኡ ግዜ ብቐይሕ ሕብሪ ዝተጻሕፉ ገዘፍቲ ፊደላት እዩ ዝግበረሉ እቲ ዘይምምጥጣን ንምውጋዱ ኣጸጋሚ እዩ ከምኡውን እቶም ዕዳጋ ንምንታይ ከም ዝደየበ ዝሓቱ ወይ ክገልጹ ዝፍትኑ ሒደት እዮም ዳርጋ ኩሉ ግዜ ስለምንታይ ከም ዝወረደ ንምግላጽ ዝግበር ፈተና ኣሎ ኣውፈርቲ ብዛዕባ ቁጠባዊ ዕብየት ይጭነቁ ድዮም ፌድከ ንነገራት ይሓላልኽ ድዩ ፖለቲከኛታት ሕማቑ ሰነታት ድዮም ዝወስዱ ዘለዉ ስለምንታይ ምንቁልቋል ከም ዘጋጠመ ዝገልጹ ትረኻታት ኣዛረብቲ ዛዕባታት ኮኑ ብዛዕባኦም ክጭነቕ ኣባታቶም ተመርኩስካ ኣበ መጻኢ እንታይ ከጋጥም ከም ዝኽእል ዘዘንቱ ዛንታ ክትፈጥር ቀሊል ከም ዝኸውን ይገብርዎም ዋላ እውን ኣክስዮን ኣይትወንን እቶም ከምዚኣቶም ዝኣመሰሉ ነገራት ግን ኣቓልቦኻ ክስሕብ እዮም ኣብ ዋዜማ እቲ ንዓቢ ቁጠባዊ ቅልውላው ዘበገሰ ዓቢ ውድቀት 1919 2.5 ሚእታዊት ኣሜሪካውያን ጥራዮም ኣክስዮናት ዝውንኑ ነይሮም ይኹን እምበር ዝበዝሑ ኣሜሪካውያን ሰባት እኳ እንተዘይበልና ዕዳጋ ከንደልህፅ እንከሎ ኣብ ናይ መጻኢ ዕጫኦም እንታይ ሳዕብየን ከም ዝህልዎ ብኣግርሞት ይዕዘቡ ነበሩ እዚ ንጠበቓ ይኹን ንሓረስታይ ወይ ንመካኒክ ብማዕረዝ ጸልዩ ዝነበረ ተማራማሪ ታሪኽ ኤሪክ ራውችዌይ ከምዚ ዝስዕብ ይጽሕፍ በቲ ኣብ ክብሪ ወይ ቫልዩ ዝተራእየ ምጉዳል ብኡንብኡ ዝተተንከፉ ኣሜሪካውያን ውሑዳት እዮም ነይሮም እቶም ካልኦት ነቲ ዕዳጋ ብቐረባ ዝከታተልዎን ከም መዐቀኒ ዕጪኦም ገይሮም ዝቐርጽዎ ዝነበሩን ድማ ንመብዛሕትኡ ቁጠባዊ ንጥፈታቶም ሃንደበት ኣቋረጹ ድሒሩ ጆሴፍ ሹምፐተር ዝተባህለ ምሁር ስነ ቁጠባ ከም ዝጸሓፎ ሰባት እቲ ዝረግጽዎ ዝነበሩ መሬት ዝጠልሞም ዝነበረ ኮይኑ ዝስምዖም ነይሩ ይበል ተገደሰለን ኣይትገደሰለን ብዘይገድስ ንህይወትካ ዝጸልዋ ክልተ መዳያት ኣለዋ ገንዘብን ጥዕናን ናይ ጥዕና ጉዳይ ውልቃዊ ክኸውን እንከሎ ጉዳይ ገንዘብ ግን ዝያዳ ስርዓታዊ ማለት ሲስተማቲክ እዩ ኣብ ናይ ሓደ ሰብ ውሳኔ ንኹሉ ሰብ ዝጸልወሉ ዝተኣሳሰረ ስርዓት ፋይናንሳዊ ርኽበታት ስለምንታይ ሒደት ጉዳያት ጥራይ ዝረኽብዎ ትኹረት ከም ዝረኽቡን ኣቓልቦ ከም ዝስሕቡን ርዱእ እዩ ካልእ ድማ ዘይትስፍዋት ግብረ መልሲ ዕዳጋታት ኣብ ግምት ከእተው እዮም ንህልው ኣንፈታት ዝትንትኑ ኣብ 2008 ተመራማሪ ኣከባቢ ሌስተር ብራውን ከምዚ ኢሉ ጸሓፈ ኣብ 2030 ቻይና ኣብ መዓልቲ 98 ሚልዮን በርሚል ነዳዲ ከድልያ እዩ ኣብዚ እዋን እዚ ዓለምና ኣብ መዓልቲ 85 ሚልዮን በርሚል ተፍርላ ካብዚ ዝዛይድ ከተፍሪ ፈጺማ ኣይትኽእልን እያ ዕቑር ነዳዲ ዓለም እውን ክጽንቀቕ እዩ ኣይተጋግየን ዓለም ኣብቲ ሰናርዮቲ ነዳዲ መወደት ነይራ ዕዳጋታት ግን ብኸምኡ ኣይኮንን ዝሰርሑ ኣብ ስነ ቁጠባ ኣዝዩ ጽቡቕን ኣዝዩ ሕማቕን ኩነታት ሳሕት እንተዘይኮይኑ ንነዊሕ እዋን ብኸምኡ ኣይቀጽልን እዩ
ምኽንያቱ ቀረብን ጠለብን ብኽንግምቶም ዘይንኽእል መንገድታት ስለ ዝመዓራረዩ ንምግማት ኣጸጋሚ መንገዲ ስለ ዝላመዱ ድሕረት ብራውን ዝሃቦ ትምኒት ብኡንብኡ ኣብ ነዳዲ እንታይ ከም ዘጋጥም ንምልከት። ኣብ 2008 ዋጋ ነዳዲ ብሰንኪቲ እናዓበየ ዝኸይድ ዝነበረ ዓለማዊ ጠለብ መብዛሕትኡ ካብ ቻይና ዝመጽእ ነይሩ፣ ሰማይ ድማ ተሰቕለ። ኣብ 2001 ዋጋ ሓደ በርሚል ነዳዲ $20 ዝነበረ ኣብ 2008 ናብ $138 ዓረገ። እቲ ሓድሽ ዋጋ ንምኹዓት ነዳዲ ናብ ዕደና ወርቂኡ ለዊጥዎ። እቲ ንኣፍረይቲ ነዳዲ ዝውሃብ ዝነበረ መተባብዒ ብዘገርም መልክዑ ተቐይሩ። እዚ ኣብ ዋጋ ነዳዲ ዝተረኣየ ወሰኽ ሓደስቲ ናይ ምኹዓት ነዳዲ ቴክኖሎጂታት ንኽምዕብሉ ደረኸ። ምድሪ ብሓርፋፍ ግምት ዳርጋ ንኹሉ ታሪኽ ወዲ ሰብ ዝኸውን ተመሳሳሊ መጠን ዕቑር ነዳዲ ነይሩዋ እዩ። ልዑል መጠን ዕቑር ነዳዲ ዘለዎም ቦታታት እውን ኣበይ ምዃኖም ፍሉጥ እዩ። እቲ ብቐጻሊ ዝለዋወጥ እቲ ነዳዲ ንምኹዓት ዘገልግል ቴክኖሎጂ እዩ። ጸሓፍ ታሪኽ ነዳዲ ዳንኤል የርጊን 86 ሚእታዊት ዕቑር ነዳዲ ኣሜሪካ ውፅኢት ናይቲ ኣብ እዋን ምርካብ ዝግመት ዘይኮነስ ውፅኢት ናይቲ ቴክኖሎጂና ምስ ተመሓየሸ ዝርከብ ምሕየሻ እዩ ብምባል ይጽሕፍ። እዚ እቲ ኣብ 2008 ቴክኖሎጂ ፍራኪንግ ምስ ተኣታተወ ዘጋጠመ እዩ። ኣብ ኣሜሪካ ጥራይ ኣብ 2008 መዓልታዊ ምህርቲ ነዳዲ ኣስታት 5 ሚልዮን በርሚል ዝነበረ ኣብ 2019 ናብ 13 ሚልዮን በርሚል ከቢዱ። ኣብዚ እዋን እዚ ምህርቲ ነዳዲ ዓለም ልዕሊ 100 ሚልዮን በርሚል እዩ። እዚ ካብቲ ብራውን ዝለዓለ ክብል ዝገመቶ ብኣስታት 20 ሚእታዊት ዝዛይድ እዩ። ኣብ 2008 ንሓደ ብዛዕባ ነዳዲ ዝትንበየ ተስፋ ዝቖረጸ ሰብ ነገራት ሕማቕ መሲሎም ክረኣይዎ ግድን ነበረ። እንተ ነቲ ኣድላይነት ኣደ ኩሉ ምህዞ ምዃና ዝተረድአ ክውንነታዊ ሰብ ዝወሓደ ስጋት እዩ ዝስምዖ ነይሩ። ሓደ ክፉእ ነገር ክፉእ ኮይኑ ክቕጽል እዩ ኢልካ ምግማት ክትገብሮ ትኽእል ዝቐለለ ትንቢት እዩ። ዓለም ክትቅየር እንከላ ኣብ ስእለ ኣእምሮኻ ክትቀርጻ ስለ ዘየድሊ ድማ ኣእማኒ እዩ። እንተኾነ ጸገማት ይእረሙን ሰባት ንኹነታት ይርዕሙን እዮም። ስጋት ፍታሕ ይድርኽ እዩ። እዚ ልሙድ ትልሚ ቁጠባዊ ታሪኽ እዩ። እዚ ድማ እዮም እቶም ትኽ ብትኽ ዝንበዩ ዘይተስፋዋት ሰባት ሸለል ዝብልዎ። እቲ ሳልሳይ ምዕባለ ደፋእታዊ ብምዃኑ ንኸተቕልበሉ ከቢድ ብኣንጻሩ ዕንቅፋታት ቀልጢፎም ስለ ዘጋጥሙ ሸለል ክትብሎም ኣጸጋሚ ምዃን እዩ። ኣብ ሓደ ለይቲ ብዙሓት እስትራቴጂታት ከጋጥሙ ይኽእል እዮም። ይኹን እምበር ሳሕቲ እንተዘይኮይኑ ኣብ ሓደ ለይቲ ዝፍጸም ተኣምራት የልቦን። ብ5 ጥሪ 1889 ዲትሮይት ፍሪ ፕረስ ዝተባህለት ጋዜጣ ነቲ ኣብ ልቢ ሰብ ንነዊሕ ዝሰረተ ሓደ መዓልቲ ከም ዑፍ ናይ ምብራር ሕልሚ ዘበላሹ ጽሑፍ ኣብ ገጻታ ኣሕተመት። እታ ጋዜጣ ኣውሮፕላን ዘይትከኣል ትመስል ክትብል እያ ጽሒፋ ከምዚ ዝስዕቡን ወሰኸት። እቲ ሓንቲ እትበርር ማሽን ምስ ዘድልያ ነዳድን ኣብራርን ዝህልዋ ክብደት ካብ 300 ወይ 400 ፓውንድ ዝውሕድ ክኸውን ኣይክእልን እዩ። እንተኾነ ንምብራር ዝተሓተ ደረት ክብደት እውን ኣሎ። እቲ ደረት ካብ 50 ፓውንድ ብዙሕ ዝሓልፍ ኣይኮነን። ልዕልዩ ክብደት ንበረርቲ እንስሳታት እውን ንኽበሩ ኣጸጋሚ እዩ። ተፈጥሮ ነዚ ደረት እዚ በፂሓቶ እያ። ዝፀዓረት እንተፀዓረት ድማ ነዚ ደረት እዚ ክትሰግሮ ኣይትኽእልን እያ። ድሕሪ 6 ወርሒ ኦርቪል ራይት ንሓው ዊልበር ኣብቲ ብድሕሪ ገዝኦም ዝነበረ ቤት ማሕተም ንምድኳን ዝተዳለወ ጽላል ኣብ ዕየታቱ ንኽሕግዞ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ኣቋረጸ። ኦርቪል ጠንቀምቀም ባህላይ ነይሩ። እቲ ምህዞ ናይ ፈለማ ናይ ሓባር ምህዞኦም ነበረ፣ ናይ መወዳእታ እውን ኣይነበረን። ዝርዝር ኣገደስቲ ምህዞታት መበል 20 ክፍለ ዘመን ከተዳሉ እንተትሕተት ኣውሮፕላን እንተኾነ ቁፅሪ 1 እንተዘይኮነ ድማ ኣብ ቀዳሞት 5 ምህዞታት ምስ ረዓኸያ ነርካ። ምህዞ ኣውሮፕላን ንኹሉ ቀይርዎ እዩ። ዓበይቲ ውግኣት ዓለም ኣጀሚሩ ከምኡውን ኣወዲ እዩ። ንዓለም ከም ትተኣሳሰር ገይሩ ኣብ መንጎ ከተማታትን ገጠራትን ወቅያኖሳትን ሃገራትን መራኸቢ ድልድል ኮይኑ እዩ። እቲ ብዛዕባ ኣሕዋት ደቂ ራይት ናይ ፈለማ ነፋሪት ንምስናዕ ዘካየድዎ ጻዕሪ ዘዘንቱ ዛንታ ግን ኣገራሚ ዝኾነ ምጥምዛዝ ኣጋጢሞ እዩ። ዕዉት በረራ ምስ ኣካየዱ ንዓወቶም ዘስተባሃለሉ ሰብ ዝነበረ ይመስልን፣ ዝግደስ ሰብ እውን ዝነበረ ይመስልን። ፍሬደሪክ ሉዊስ ኣለን ኣብታ ብ1952 ዘሕተማ ብዛዕባ ታሪኽ ኣሜሪካ እተዘንቱ መጽሓፉ
كمز سعب يبل حزبي أحوات رايتس أنتي يقبرو منبارهم كي تجنزب حيالو عمتات حلفة سبات مبرار أي كالنيو زبل صنوع عملة سلزنبرهم ولون أتوم دك رايت أبشحن شعتم إيتن حموشتن أبا كبابي دايتن أوهايو كبرو زرائيوم سبات قلشت أرالو إلوم يوم حسيبهم دحر جنبوش حن شعتم إيتن شومونتن دحرتك قدامي عوت فتنهم دحري 4 عامات فرق عن مخواني دما مكرات وكلت زينان أدالوت غازيتان نابتي دك رايت برراء زكايدولو سفرا بمخاد سفيح زينا وشفنا بمهاب علم سب كبرر كم زخل زحبر مبرابر الدول سميعة كابدك أساتن سأت سبات ولو النتي مستنكر زخونا مهزو أوروبلان مستقبلو نعمتات أنا إسميهم أب فلما كم وتهدراويت أطوار بدحريو كم ناي هابتامات مصاوتي أشانغوليت دحريقا من البات كم نوحدات سبات تقعز ماشين ترايم زملكتوان يروب واشنطن بوست أبشحن تجعتم إتن تجعتن كم زين صعب صحف أبقزات أسفرت بأير زكاير ناي صعنت أقلقلوت فتصيمو أي كهلنيو صعنت سي بتعق المريتيو بقستا كابن نابن كقعز بلد أتقدميت ناي صعنت نفاريت دحر حموشت ورحي أب سماياتان صاففت حجم بار نتينا عمتات زقص ألنا أوروبلان زملكات ممعبال نقحات مستوم كم طفش از أمسلو كأند درختي زيت صفونت أوداد الرام ويون مسعابي كوينات أنتاترو ويون مسحدقا نفاريت أوداد الرو أبشحن تجعت ميتن شومونتن توماس سيلفريج زتبهلا تلنتي ناي بررا مرئيت النار أين كرلو بزقات أمو حدقا نفاريتات لي شعود مايو نفلماوان بزعبا نفاريت رايت بوزوح استقاوحي عبيت بتدرارابي ولد كومباوندينج يوزدرخ تدرارابي ولد دما كل جزية نوح جزية يزوسد عنوت بحد نطبي ودكتي يزدرخ حيدت كاليتات دما يزرليو كمون متفارسة أمان النت كما قصبت كفتسم يغال يوم أبقالتاوي الرأي زتمركوسي ترخاتات مفتار زغلاليو مخنياتو أتوم زانتاتات حدستن واناويانن ناي مخوان زلعالة تخلوص لزلهم انت توم تصفوات ترخاتات جن ننوح وان ززرقاح تاريخن معبالتاتن مملكات سلازحاتو سبات كرسعو من نخطر نفهو من زيادة عرس لزدليو من عشيشي بحالو أب عود حكم الناس تمزقبه قسقاس نرايم أبزن ناي مودات عمتات راي متوكوار عبي سئل سلازهيبكا بوزوح أي كتربحني خام حد عقود وي 10 عمتون كابو زحاشة سئل زهب أيكونن نتنزح على فحاموس عمتات مملكات جن فولي نقر نخطري كخلقايون نابنت بسنكي حمام لبي زسعب متن موت كابتي أبشحن شعتا ميتن سوسان حموشتن زنوبرو بالعلي 700 تاويت كام زنكي هقراوي تكالت عنا يحبر أزمالت عمتاوي نفرق ميلون أمريكاويان كاموت مدحان مالت يوم عمت كند بزحي هزبي أتلانتا زغوطروم سبات كاموت كدحنو أب أمرخا قرصو إزقسقاس بدفاتا سلازتبت حقن كابتوم كم قبر الشبرا حدقا محمشاش نفاريت وي تفطرأويان حدقاتا زامسلو قلطفاتن هندبتاويان انكستاتات زوحد أقالبو يوهابو أب نفس وكف سمون أب سمون حموشتا معالتي هبوبلا كاترينا كقات من ناي خئليو معرخن دي أقالبو كم زوهابو محسبو إذا خستات زي نتي أب زحلف حموس عمتات بسنكي منكاي بحمام لبي زسعب موت عمتاو زدحن هيوت سب أي متأطنانيو أزي ننقدون إيملكاتيو حدا فريات ويتكال معركن دي أقداسنت كم زلو نخطرد عمتاتي زوسد ودكات جن أب حدا ليتخقاطم يخاليو كمون أب عداقا أكسيون أوشت شدشت أوارح زقات من 400 تاويت من قلقوال بايتو نخأكب كدرخن كالو انتتي أوشت شدشت عمتات زترخبي نايميتن 400 تاويت مخسب جن كم ترافت آمت رأيو كحل في غاليو أب مياون بتمساسالي زنا مهنات عدم ملوك وسدن كالو لتزنان معناوغن حانتي إميل أخلتيا أتن إشتو من كستي زي تسفونت كنقسن كالو أتحيال سحبة تسفونت جن شلل تباهيلو يحلف أزي نتاقديمو أبزا مصحف استقلص أقداس نطبيزا كل حيو كمزي خايبل أبو فري واقعوت كندي مخوانو قدن كتللن كتكفلون فقدن ياخدكونا لكام أب كل تشحن 4 زي نيويورك تايمز نتبزي فوس حمام موتر نيورون أب 21 عموتو زلمسن أفوز تلوغمن الليق فيزيكس ستيفن هوكينج على محتت أكايداتو لنيريام هوكينج بكمبيوترو أبيلو
نتوزحاتو زنبره غازطنيا نتراسبات مصحفتي كشيط باتا خم زفطرلو حبيرو ايو كل غزي ديخا كم زريكا زلوخ حكوس غازطنيا تاي مسحاتيتو ود 21 عامت كلوخيه كل تصبيتي ناب زيرو وريدو كابشع جميرو كل زرخبو توساخي وي بوناسيو كبل ملسه نغرات صبوق كخود يوم إلكا تصبيت مقبار مالت صفحي كوينو زسمعكا زبلت اطر مالتيو زي تصفو مخوان نتصبيتاتكا اغديلو نتي اب منغو كهلو زخلن اتنسخا بولوص يوتيوب لود وصيت نزهلو غاغ يصببو منالبات بزي كيكونه ايترفن ازي مسدع زخونه نغرات حماق كم زخدو تصبيت مقبار ኣብቲ ጽቡቕ ዝኸዱሉ እዋን ንኽትሕጐስ ዘኽእል ዝበለጸ መንገዲ እዩ እዚ ድማ እዩ እቲ ተስፋ ዝግበረሉ ጉዳይ ቀጺልና ብዛዕባ ዛንታታት ዘዘንቱ ሓጺር ዛንታ ክንርኢ ኢና 18 ንዝኾነ ክትኣምን እንከለኻ ኣወናውንቲ ልበወለዳትን ዛንታታትን ስለምንታይ ካብ ስታስቲክስ ዝሕይል ጽልዋህ ከም ዘለዎም ሓደ ካብ ካልእ ዓለም ናብ ምድሪ ዝተላእኸ ባዕዳዊ ፍጡር ኣብ ኣእምሮኻ ቅረጽ ቀንዲ ስርሑ ንኹነታት ቁጠባና ምክትታል እዩ ኣብ ከተማ ኒውዮርክ እና ዘምቤ ንሓይልቲ ቁጠባን እቲ ቁጠባ ኣብ መንጎ 2007-2009 እንታይ ለውጢ ከም ዘርአየን ንምፍላጥ ይጽዕር ኣብ ዋዜማ ሓዱሽ ዓመት 2007 ኣብ ልዕሊ ታይምስ ስኩዌር ዘምቤ ሽዑ ብዓሰርተታት ኣሽሓ ዝቝጸሩ ሕጉሳት ተሳተፍቲ ትድግስ ብድሙቕ መብራህቲ ብኽንዲ ካልእ ናይ ቢልቦርድ ሰሌዳታት ብርችትን ብናይ ቲቪ ካሜራታትን تخبيبهم يرئي كم እንደገና أوازي ما حدش عامت 2009 ناب تايمز سكوير تملسه شعون بعصرتات أشحاز قصرو حقوسات تساتفت تدقس بدموق مبرهاتي بخند خالا ناي بيل بورد سليداتات ريشتن ناي تيفي كاميراتاتن تخبيبهم يرئي كلتي وتماساساليو زخونا فللي كرئي أيكالن اتبعداو فطر أبتن كلت أقد أميتات تماساسال قصري ظلهم نبرت نيويورك أبتا كتما لعلن تحتن كوبلير يو أتوم سبات حدا بزبزحهم صدقاتات كمون حدا بزبزحن ناب حدا ناي إنترنت مسمر استلاقبا كمبيوترات بحدا زبزحهم ناي أبيات صحفت هنساتات تخبيبهم يريو كاب كتما وطاي بحدا زعينوتو صرجان مسمرات موقع عزيان زرخبو تمساسالي قطر زلوهم فابريكاتاتن مخزناتن كمون تمساسالي قطر زلوهم ناي صعنت مكاين كنكساقسا يريو كابت زنبيو زنبري براخة تحتيلو كبرر مسجمرون حدا زقوصران ينفرستات حدا عينة عودة مهرتي كمهران نتماساسالو قطر زلوهم سبات حدا عينة ديجري كعدلان رأيهم تماساسالو قطر زلوهم ناي واننت مسل زوحسو باتنتتات نتماساسالو قطر زلوهم سورو بتخاوي لوطي زمصو الرخبتات كعدلون رأيهم أما داي تكنولوجي عبي قسقاس كمزتمزقب أستبهالي أب 2009 كل سب أب 2007 زي نبرة سمارت فونات حيزيو بتوسخي اتناي كمبيوترات ناي مقمار فتنة زايدو أب حكمنا عبي مميحاش تمزجيبو اتمكاين حدا مايل وي كيلومتر نخقو عزاء زهلخو نداد نكيو أب تكنولوجي صحياو صعات قسقاس تمزجيبو أما حبراوي مرة خبيتات اون عبية معبالن تمزجيبيو اتبعداو فطور اتي أملا حبرات منقصات أمريكان على منز رأيو كابزناي نيويورك زفل ليكونن اتناي 2009 قطبا مستناي 2007 بموددار دارغا اب تماساسالو كونتاتي نيرو من الباتون كابو زحشه كخون يخاليو كبل دمدمه بدحريو استاستيكس كملكت جمره امريكاويان سدرابيتات اب 2009 كابتناي 2007 ب16 تريليون دولار كم زدخيو مسرعيه أزيو سنبدم 10 مليون أمريكاويان بشغلة ألبونت كم الساقيو مستملكتون قالوا انتخون كوصاي كالن أبعداقا أكسيون واقا بركي كابت قدمي كلتا عمد زنبر واقو بفرقي كم زقودة لمسرعيون نزرعيو كامنو يكالن اتي سبات بزعبا قطباوي عقور تخلطاتهم زقبرو وتنبيا بايتا خمس زبات مستغنزبون كامنا يكالن نسو فسيمو كرداني كالن زلو بلا نخلن كتماتات رئييني نقولن فابريكاتاتون تعذيبيني أتم سبات فلتقتكم زعطاكم مسارحيتاتن حساباتكم أي تغيرن سلامتاي دخلنا زدقعكم سلامتاي كيخوم حلفي كال أوان تسفات قرط زلهم أسعابهم